قدیم با حوصله ایته ایته ندی. امروز کره گردوی سنتی سابیم، نمک ساب میان، چون چربی خوبی پس دهه. مولینکس درسته راحته، خیلی راحته، ولی من ترجیح دهم بعضی اوقات فسنجونی چیزی خوایم چکونم، نمک ساب میان چکونم. خوش بامدید. سلام علیکم. سلام. سلام آقا، احوال شما؟ ایشون بیدم امی حیاط جان چی وجه مره کشم. او، به سبزی‌های چیزم. مامان اشرفی نان داشتن، چی وقت حیاط. امروز خواهیمی اناربیج چکونیم که اناربیج وسایلش همون، محتواش گردوی فسنجون و رب و پیازه که اون جای خودش اول بار نیهیمی، بعد سبزی‌های معطر. اول از همه که من خیلی دوست دارم خنش. خنش ایته عطر طعم خاصی دهه. پونی وحشیه. بعد یه مقدار نعنایی. جعفری خیلی کم. بعد گشنیز، البته به اندازه. گشنیز ایته چند پر دوکونیمی. چوچاق، چوچاق که عالی، طعم خاصی داره. البته حسابی سابیمی اشانه که فسنجون میان به دندان نیه. آره، عین درار مانستن. الان چکونیمی، انشالله که مورد پسند واقع بیبه. چی روغنی پس بده. غذاهای دهاتی بیشتر دوست دارم تا غذای فانتزی. کولی کیلویی 200 خورده‌ای، سیاه کولی. آب به اندازه دوکونیمی. چی جوانه ما؟ همش فکر کودم فردا باید چی بکنیم. یک روز قبل از نمک، رب سیایه، ایته قاشق بسه. خودمان چکودیمی دانیمی که جنسش مرغوبه. غرب گیلان فسنجون سیاه دوست داریمی. فسنجون سیاه و ترش مزه‌ش. آسیایی هم که خوایم چکونیم رب انار یا آلوچی پزیمی، دفعه به دفعه کچیه یا یه چیز آهنی، مثلاً نعله. نهده آتش میان داغ کونده، تودده، چندین بار که کار کونده رب خود به خود سیاه به. اونه بسین، ا ربایی که رب انار سیاه، اما ایته قاشق دوکونیمی کافیه، ایته چار پنج نفره ره اندازه. چون گمجه باید با احتیاط بنیم، شعله‌ی کم رو نیهیمی. البته شعله پخش کن زیر بنیم خوبه. آب البته اول کم دوکونم که کم کم آب سرد که دوکونیمی، ان خوره جا دکفه. به مدت 2-3 ساعت حتی آرام آرام باید خوره بپزه. بعد که آب سرد دوکونیمی روغن سر اوره که ایته مزه‌ی خاصی داره. فسنجونم جلبی، آره، قشنگ جا دکفه. ا فصل مخصوصاً تو فصل بهار سبزی خوردن با همه‌ی غذایان دلچسب. اینقدر خنده بوکودم، دیشب همه‌ی باوردم دسته بوکودم. بوگفتم فردا خوایم بوشوم شنبه بازار. خوبه شهناز. اون ایپچه خورش داره، ساقه بیگیر. سبزی خوردن ره بن. انا خوب. شهناز هیله تازه، اصلاً همه چاقو زنیم خوبه. آره من تره زنم، تو ناراحت. خب، همه دوکونم یا نه؟ تو بزن هر چی خواهی. بیا. چی نعنای سبزیه. الان فصل هم چیزا. آره، فصل خوبیه. آره. خوردن کرونا تمام بیبه، یه خورده. تمام شد دیگه بابا. تخته جا گیرم دوکونم نمک ساب میان که حسابی نمک یار بی، نمک ساب. آره، نمک ساب ده، نمک سابه ده. اما بیم نمک یار. ایپچه نمک دوکونیمی که راحت سابیده بیبه. که به شکل به قول گیلکان سرمه بیبه. پاییز خوبه. پاییز اول پاییز، اول پاییز. خوشبویه. حتماً باید باقلا خورش کنار اون چکونی. اینقدر جنس نمیار خوبه. ایته دست آدم سابه حسابی لفه. البته خیلی هم فسنجون میان پیاز دوکونده، ولی من کولی قرابیج و اناربیج میان پیاز. نه، سبزیه حسابی بسابستیمی، ایته تفت دیمی، زیاد تفت ندیمی که انه طعم و مزه از بین بیشه. فقط انه بوی خامی بیگیریم. غذا میان طعم خامی نیه. یه کوچولو نمک زنیمی. سرد شده. گوشت امی تعداد شیش نفر، پنج تا شیش نفر ره نیم کیلو بسه. البته الان گوشتن ایپچه خوره زود جمع به. گوشت با ایته پیاز کوچیک، یعنی آب گیریمی. او آب پیاز تنیدی او فسنجون مواد میان دوکونید. بعد سبزی معطرم کی بسابسته بیم نمیار میان، ایپچه دوکونیم یعنی میان. البته زیاد نیه کی وابیشه. بعد ایپچه مواد خشک، نعنا و خلواش و من ایپچه ترخونم دوکونم که انه طعم تغییر بده. نمک و فلفل و زردچوبیم به اندازه دوکونیمی. بعد حسابی انه ورز دیهیمی. امی زأکأن فسنجون کم خورده، ولی اناربیج چون عاشق گوشته ده، اناربیج ترجیح داده. بعد من ایته کلک زنم. کلک رشتی یا حالا؟ کلک انزلی چی؟ می‌دونیم چی بگونی؟ دوتایی، سه‌تایی. می وقت مره غنیمت. کلک مرغابی بگو، بس نه رشتی ناراحت بود، نه انزلی چی. نه، کلک انزلی چی. انزلی چی؟ انزلی چی هم کلک نداره. فوت و فنه. من اصلاً حوصله ندارم. ایپچه درشت گیرم که وقتی که سرخه به جمع به آخر. سکنر بدهم به روغن دوکودی خب، بله. تابه بوشو به آسمان. عالی مغز پخته، هرچند شه غذا میه. ببین چیز. اگه چیزی من آب انار ببرم. شهناز خیلی خوشمزه، فقط فکر کنم یه ذره کم نمکه. تفت بدهیم که فقط انه بوی خامی بیگیره. بعد جالبه وقتی که انه دوکونیمی، روغن دور خورشت سبز خوشرنگ به، سبز و زرد با هم توام بوسته، خوشرنگ به. گوشت حسابی وقتی تفت بدهیمی، دوکونیمی، مواد فسنجونی میه هم زنیمی. بخانه ره هر چقدر بمانی او ترشی، او چیز خورده هم شه. هم گوشت و هم صدای مسگرانه. سودی بینی. می قد کوتاه کابینت بوجوره چه. می میلاد، میلاد، اینو بزن. حتی کجه کن، آفرین، تمام، بتکان. من اصلاً دم‌کن ندارم، حتی یه خیلی خوب. گویه ده دم‌کنی ننیدیه. من اصلاً چون باعث باکتریان خیلی جمع به تو چیز. آره. چون دیسه گرد کریستالی که بیرون نداره. ایته روز می مار امره یک عالم باقلا فده بود بکریم. من می خاخور بویم. خلاصه امن بوشوییم باقلا بکریم. آقا من بیدیم خیلی ده خسته بوستیم، خیلی کوچیک بوم، من نرم کلاس چند بوم. چی بوکودم آقا؟ نصف بکشتم، نصف دوکودم خیسه کله میان. ایته کشتم، ایته تاودم. ای بابا. خب، من کار شروع بکنم. خیلی بگم فیلم. ته‌دیگش چی؟ ته‌دیگ بوسته. ایته بگفتم ای، بگفتم مامان خانه شما. ناهید؟ امی ناهید. آها، امروز چرا؟ امروز کم باشه دمه؟ نه ده، بگفتم محبوب تا بیریزه یا تا بیشه یا. بعد مامان به سر بزن. ببینیم دوست چی چه کوده ای. دیشب نچشتم دوست جان. خب، دوگو گیرم، همه چی گیرم. پیش غذا. جای اوشانی که نیسده خالی. مخصوصاً سهیلا. بی. سودی. عاشق چیزه. کاله کبابه. کاله کبابه، آره. او روز من سهیلا بخوردیم، سمیرا نخورد. سمیرا یه ذره مامانش. بس ده شهناز جان، من اوتی زیاد نخورم. کلاً خورش زیاد نخورم. دستت درد نکنه، خیلی عالی بود. شیمی دست درد نکنه، عالی.